هتي بريڪنگ ڏينداسين، مورو ڀرسان ڳوٺ والو زرداري واسين ٽن ورهين جي ٻارڙي گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي، مورو شهر ۽ ڀرپاسي ۾ گيسٽرو جو مرض زور پڪڙڻ لڳو آهي، ڪيترائي ٻار بيماري ۾ ورتل آهن، بريڪنگ نيوز آهي اوهان سان شيئر ڪيون ٿا، مورو ڀرسان ڳوٺ والو زرداري واسين ٽن ورهين جي ٻارڙي گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي. مورو شهر ۽ ڀرپاسي ۾ گيسٽرو جو مرض زور پڪڙڻ لڳو آهي، ڪيترائي ٻار بيماري ۾ ورتل آهن. بريڪنگ نيوز آهي موري مان اوهان سان شيئر ڪيون پيا موري ڀرسان ڳوٺ والود زرداري ۾ ٽن ورهين جي ٻارڙي گيسٽرو وگهي فوت ٿي وئي آهي. مورو شهر ۽ ڀرپاسي گيسٽرو جو مرض زور پڪڙڻ لڳو آهي، ڪيترائي ٻار بيماري ۾ مبتلا آهن. بريڪنگ نيوز آهي موري مان اوهان سان شيئر ڪيون پيا ناظرين موري ڀرسان گيسٽرو جو مرض زور پڪڙڻ لڳو آهي ٽن ويارن جي ٻارڙي فوت ٿي وئي آهي.